مان ان واقعي کي ڪنڊيم ٿو ڪيان ۽ مان ايس پي سان به ڳالهايو هو ته ان کي اريسٽ ڪن جيڪي به افغاني پٺاڻ آهن انهي ڪري جو اسان ڪڏهن به افغاني پٺاڻن کي سپورٽ ڪون ڪيو آهي سو انهن جيئن واقعو ڪيو آهي ان کي مان پنهنجي دل سان ڪنڊيم ٿو ڪيان ۽ انشاء الله جيڪي به قاتل آهن اهي جلد گرفتار ٿيندا اها يقين دهاني ڪرائي آهي ايس ايس پي صاحب. ڪنٽرول ٿينديون آهن بارڊر تون جي بارڊر تي توهان ڪنٽرول ڪيندؤ انهن کي انٽري نه ڏيندؤ ته نه ايندا باقي هتي بارڊر تون جهڙي نموني سان اچن ٿا اها ته فيڊرل گورنمينٽ جو ادارو آهي بارڊر کي ڪنٽرول ڪرڻ انهن کي ايڪشن ڪرڻ کپي ان جي خلاف ۽ ان کي بلاڪ ڪرڻ کپي ته اسان وٽ نه اچن. ڪجهه ماڻهو جڏهن سياست ۾ پڄي نه سگهندا آهن پوء اهڙيون حرڪتون حربا يوز ڪندا آهن ته ٻئي کي پاڻ نٿا پڄي سگهن ته ٻئي جي ٿرو ٻئي کي هروڀرو خراب ڪجي ائين ناهي اسان ته پيدائشي سنڌي آهيون اسان جا وڏا به هتي مري مري ويا آهن صفا هتي قبرون جون ٺهيل آهن هر شيء هتي آهي ۽ اهو سڀ هتي 200 سال کان وٺي اسان هتي ويٺا آهيون سو اهي ڳالهيون جيڪي ڪن ٿا اهي اهي ڳالهيون ٿا ڪن جيڪي اها به خبر ناهي ته هن جو پيء ڪاٿي پوريل آهي ۽ ڏاڏو ڪير هو هن جو. سو ڳالهه اها آهي ته اهي ماڻهو حرڪتون ڪندا آهن پر مان ان واقعن کي ڪنڊيم ٿو ڪيان اهڙا جيڪي به واقعا ٿيندا مان ان غريب ماڻهو سان جنهن سان زيادتي ٿي آهي ان سان گڏ آهيان.